Almanya tamaşevanê nêja li wir Kurd derketina meşekê ji bo diyarkirina mafê çarenûsê li Rojavayê Kurdistanê daxwaza wan ev e zinar şîno li wir e wê zanyariyên zêdetir bide me zinar kê rêkxistiye ev meş û dirûşmên wan daxwaza çi dikin? هێویدار بڕاستی تاکو دیار بوو کێ ڕێخستیە me bixwe weke ku tîmên rojnamevînê evê konvebûna Kurdan li Rojavayê ku ji piranî ji Rojavayê Kurdistanê ne me dişûpan zehmet bû. Çima em hîn bûyne ku sazî ne yan jî alîgirên partiyên siyasîyên Kurdistanî ne bi piranî xwepêşandanan li welatên dunyayê rêk dixin. Lê evê carê hinekî cudatir e komeka ciwanan e inisiyatîvek kiriye ew ji xwe re dibêjin em ciwanên serbixwexwazên Rojavayê Kurdistanê ne ser bi hiç aliyekê siyasî nînin û ev ne ev beşek ciwanan e û ciwan bixwe jî yek ji wan kesên serekî ye. Lê ez ê pêşîr gel Nîrûz baxim Nîrûz hê Newrûz nehatiye ez bêjim Newrûz pîrûz be. Lê Newrûzeke xweş be îsal îro tu hûn vê derê ne tu dixwazî çi bêjî? Hêviyên we çi ne daxwazê we çi ne? Em wek civakek sibîl em îro hatin vê pêşindanê me kirî em mafê xwe çarenûsê dixwazin em dixwazin em jî wek hefqa dinya em li welatê xwe bi rehetî em jiyan bikin zarokê me pîr û kalê me ji vê tirsê derkevin bes milletê Kurd gelekî rehetsiz bûn. Em vî tiştî dixwazin hêviya me heye hêviya me gelekî pir heye milletê me Kurd em ji çalekiyê em berdewamin em venagerin malê heya gelê me Kurd li Rojava gil malê xwe rehet rûnenên em venagerin. Ez gelek spasiya dikim ciwan tiştek bala min dikêşe ve alayê Kurdistanê tenê li vê derê bilind kiriye. Sloganên we bi sê çar zimana dihêne gotin û berîna jî dew hevalê deş me re digot ev e gava yekiye em ê berdewam bibin. Hûn dixwazin çi bêjin ji bo kê ye hûn li gel siyasiyên Alman diaxivin li gel Kurda ye ji bo her du aliya ye çi ye? وەکو ئەم هەموو زانن مافێ چەرەنووسێر li ser masa Perlemanê Ewropîyê li Kongrêsê Amêrikî wek ciwanê Kurd bi rastî me xwest em pêşandankê derkevin em bi em wek xelkê Rojavayê Kurdistanê em doza mafê çerenûsê dikin got bê tespîtkirin li Perlemanê Ewropî Kongrêsê Amêrikî û ew qanûna hîmayetîl Kurd li dinyayê ewa Kurdat parêze em dixwazin ew jî bicîbê û birastî beşin me siyasî hene Rojavayê Kurdistanê doza la merkeziya îdarî kirin ew mafê netewî têtune ew ne bi dilê me bû me xwest em wek xelkê Rojavayê Kurdistanê em derkevin diyar bikin ji her kesî re hem ji Perlemanê Ewropî re hem ji Kongrêsê Amêrikî re hem ji hemû cîhanê re mafê me wek Kurd li xaka me dîrokî mafê çerenûsê ye em xwediyê biryarê ne گو ام زوزا ولات سر بخوبکن یا ام د سوریکه فدرالیک نتوی یکبونا جیو سیاسی جعفرین حیات ارکا حمکو جمر پر گرنگ آوایا و ام خورتن نگری دا براستی ام سر بخونه گل آلی سیاسی کردی لسر اوی پرسه دا آغوان یا تنه دخوازم بر ریاوان خوب پیشاندانان دنگی خوب بگیری شخصی مت گفتگو نقابا مت عالی سیاسی کردی چه نبویلی از کسی که نورمال دیروکت شوپینم پر دوار دیروکت از خبتم لی مدی گو اف آنا ضرورا که دوی بجیبه کار کی ولو بجیبه آنین ام پیر آبون پشتوانیا برادر ما پر آبون عالی مکرن و بگومان امی بردوام بنجی سر دهروی یک هفته مهک پیشاندانک وهبه امی سرویدو زبیمینن حیاب جیب خوده بیا. سپاسیاتا دکیم گلک سپاس دیلاوا مروفتل گلک جیاده بینیتن هم د سوشال میدیا دا جبو پرسین کردان تو گلک چالاکی ده همو خوب پیشاندانن لوی هریمی جی چه بی بردوام توت ناف دای اف خوب پیشاندانه ایرو گلک جداتره جبه کو داخوازه که سرکی یا کو هیوی کردا همو یاده تکرن مافی چارانویسا کردایه تو جو پیشگیری آویده که یو حوالین و پرن براستی وقت تزانی اره گلک الویده چه بون مظاهره عمل حاضر بون اف جمعت خواستن ام وقت گنجن کرد لأوروبا اف
ایرو واجب دبی ام بکن ایرو ام الویدنا براستی اوانا جمره دبیجن والسوري لاجئن كلمة لاجئ ام ایرو دبیجن ام لاجئن او عرض ميا ما في ميا وجيرو حقي ما يجي وامجي بو 6 صال زيدتلي 6 صالة ام بنزل ميدانا ايرو بس حقي ما يكو امجي وك حمو عالم يعيش ببن فدرالية ام تخازم نامي مجي براستي جبو جنرال مظلوم عبدية كو امجي تخازن فدرالي ايرو حقي ما بس ام لسر ما في خنا اوانا دبيجن اري ما زمان كردي قلت تشيكري انه زمان كردي كانن بيشتغلن نوروز يعني درنگ ها درنگ کربین ودان نوروز اريد بيجن بس ام ايرو دخوازن افتش لدستور دا وري يازي كرن افتشت مرا مهمه سپاس یاتم گلک سپاس شیروان تا بحث کرد تو چبویا کرم که ویالی بنیره اف کامیرای ببوره تا گوت لمن شون بوی تو بردوام سر چالاکین کو ام تل گلک جاده بینین اف دا خوازه سرکه یا کرد وی داره دیگه تو بردوام بحث های دیگه کرد وی سر بخوبن کرد وی تن دولت ها بیتن تو گلک جاره دو چیه پارلمانی تو سروکن حکومت ها وی داره دادیتینه اف دنگه دیتا گوداری کرن الفیره یانجو تن هیویه که کردای براستی گل سپاس قناه رودا و قناه ملت دنگ ملت کل هم پرچه گسالی براستی وقزان کاغزنار المرشد مدو چالا کلمه که بو مکار خدام کر خورتا گوبا چالکی هیچ بو چیکا کردا براستی بو سرخمون ملت کرد براستی دنگ هاتی دنیای هاتی چیکرن ايش روجاي گسانی ايش هر پرچه گسانی براستی گل وزیر روشمل گل مسئولا ایرو دنگ کرد جهانی هاتی بلا کرد گرک ام کرد چالا تیتا گودار کرن شیروان بس خليك هيك وبشجيريه جي بكن وكاكو كرت هيفيدك والله براسي قال لك انا دوستك مهي عضو برلمان الماني ايرو جبيناوي المنشنيه ويدا خوازا حق كردا حكم ذاتي بكي روجاوي كوساني بس ام حكم ذاتي ناخوازنك ام خوازن ملتك ام سر خبن حتى كنجي ام بنزل مع عرب وتركوا فارس هذا من حتى كنجي ام انفال من حتى كنجي مكي مارا من حتى كنجي عفرين وكوباني بيسو حفت روجا ناف هي نشيده نخوارن هي حتى كنجي ملتي من بالنسبه سرك يا مني قريه ممكن حقه ما في قملتي الكرد وياف شالكي وكار دوام به لهر اوروبا براسي افتش قال لك في الكردابو لهر برجي كساني وبراسي باشري كساني براسي باشوري كساني براسي تقسيم نكر جبو روجا باكور وجلات باش قيام كر بر افكار دوام به ان شاء الله ملتي كرد مبسر كفن بقى حقه ما في يا سرك كردستان كي ازاد سر بخوا از نه سوريم از نه عرب ونه تركم از كرد هاتم دين كرج بمرم گلک سپاس دادیکم هر بچه گلک سپاس ایویدار لالیه که وینین شهید و قربانین کردان هنه لالیه دنجی دنگ دهولا ازرناین کردان جی هنه ایده اوه روشا کردان گلکی سپاس زنارشینو تج دورتموندل گل مبوی